السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان فرح شاهه. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته صورتحال اڻ وڻندڙ ٿي ته ايران تي اڳ کان وڌيڪ طاقتور حملو ڪنداسين، حتمي معاهدي تائين آمريڪا جا سامونڊي ٻيڙا، جهاز ۽ فوجي اهلڪار ايران جي ويجهو موجود رهندا. اهو اڳ ئي طئي ٿي چڪو آهي ته ايران وٽ ايٽمي هٿيار نه هوندا. پنهنجي ٽوئيٽ ۾ آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ان دوران آمريڪي فوج ڀرپور تياري ۽ آرام ڪندي. آمريڪي فوج اصل ۾ پنهنجي ايندڙ ڪاميابي جي منتظر آهي. آمريڪا ۽ ايران وچ ۾ ڳالهيون سڀاڻي اسلام آباد ۾ ٿينديون، تياريون مڪمل. آمريڪي ميڊيا موجب آمريڪي وفد نائب صدر جي ڊي وينس جي قيادت ۾ اسلام آباد پهچندو، وچ اوڀر لاء خاص نمائندو اسٽيو وٽڪوف ۽ ٽرمپ جو ناٺي جيرڊ ڪشنر به وفد ۾ شامل هوندا. ايراني سفير موجب امن ڳالهين لاء ايران جو وفد اڄ اسلام آباد پهچندو، وفد ۾ ايراني پارليامينٽ جو اسپيڪر باقر قاليباف ۽ پرڏيهي وزير عباس عراقچي شامل هوندا. ايران حرمز وارو سامونڊي لنگهه مڪمل طور تي بند ڪري ڇڏيو. ايراني ميڊيا جو چوڻ آهي ته حرمز واري لنگهه جي ڪجهه هنڌن تي بارودي سرنگن جو خطرو آهي. ايراني نيوي متبادل سامونڊي رستا مقرر ڪري ڇڏيا آهن. حرمز واري لنگهه تان گذرڻ کان اڳ پاسداران انقلاب سان تعاون ڪرڻو پوندو. آمريڪي اخبار موجب ايران حرمز واري سامونڊي لنگهه مان گذرندڙ بحري جهازن کان ٽول وصول ڪندو. ايراني پارليامينٽ جي اسپيڪر محمد باقر قاليڪاف چيو آهي ته ڳالهين کان اڳ ۾ ئي 10 نقطن واري تجويزن مان ٽي اهم نقطن جي ڀڃڪڙي ٿي چڪي آهي، لبنان تي حملا، ايران جي هوائي حدن ۾ ڊرونز جي چرپر ۽ ايران جي يورينم افزودگي جي حق جي نفي ان ڳالهه جي ثابتي آهي. ايراني پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته آمريڪا کي فيصلو ڪرڻو پوندو ته هو جنگ بندي چاهي ٿو يا اسرائيل جي چوڻ تي جنگ جاري رکڻ ٿو چاهي، ٻئي شيون گڏ ممڪن ناهن. آمريڪي نائب صدر جي ڊي وينس چيو آهي ته آمريڪا اسلام آباد ۾ ٿيندڙ ڳالهين مان پراميد آهي، ڪيترين ئي ايراني تجويزن تي اڳ ۾ ئي اتفاق ٿيل آهي. جي ڊي وينس ايراني پارليامينٽ جي اسپيڪر جي بيان تي ردعمل ڏيندي چيو آهي ته جيڪڏهن ايران لبنان جو جواز ڄاڻائي جنگبندي ٽوڙڻ چاهي ٿو ته اها ان جي چونڊ هوندي، ايران کي ايندڙ قدم کڻڻو پوندو نه ته صدر ٽرمپ وٽ جنگ ۾ واپس وڃڻ جو آپشن موجود آهي. حيدرآباد ۾ ناري مبينا طور قتل، مڙس ۽ سهرو گرفتار، نوراني بستي ۾ ناري اقرا کي ساهرن مبينا طور قتل ڪري ڇڏيو، ڀاء جي فرياد تي پوليس جي ڪارروائي، ناري جي مڙس ۽ سهري کي گرفتار ڪري ورتو، پوليس جو چوڻ آهي ته ناري اقرار جي شادي 8 مهينا اڳ انس قريشي سان ٿي هئي، واقعي جي جاچ جاري. شادي لاج ويجهو لڄالٽ جو شڪار عورت انصاف نه ملڻ تي آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ ڦوٽو ڀيل ۾ 39 ورهين جي شريمتي گڏي ڀيل جو گهر مان ڦاهو کاڌل لاش هٿ، نندو پوليس پهچي لاش تحويل ۾ ورتو، مڙهه بدين اسپتال مان ضروري ڪارروائي بعد وارثن حوالي، مبينا آپگهات ڪندڙ عورت جي مڙس بابو ڀيل الزام هڻندي چيو آهي ته سندس گهر واري سان سوٽ گلاب ڀيل زوريء لڄالٽ ڪئي هئي، جنهن تي هن دل برداشته ٿي خودڪشي ڪئي آهي، انصاف ڏياريو وڃي.